أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خیام دے اولے پیو اصغر دا، کیتی بیٹھا قبر تیار۔ وت پتر معصوم دے سمݨ دی جا، بیٹھا نال ہنجوں دے ٹھار۔ کیویں ریت سٹاں پئے ہتھ سڑدے، تیرے کیوں جو ریت مثال انگارے۔ تیرے منہ تے پاواں جل ویسن، کیوں جو نازک ہن رخسار۔ اوندا ذکر کرݨا ہے جیڑھا ہائی ساریاں توں چھوٹا تے کم ساریاں توں وݙا کر ڳئے۔ لمبی چوڑی نہیں، ایویں تھوڑی جئی توجہ تساں کریسو۔ ہک آنسو دی خیرات ہے علی حسین توں۔ ماتمی عزادار، 6 ماہ دا پتر ہووے نا کہیں ماء دا، ماء کہیں کوں چاوݨ واسطے نہیں ݙیندی۔ اڄ توں لے کے قیامت تک تے اس توں پہلے جتنیاں ماواں ہن، انہاں دے جتنے ساہ ہن نا، جتنے شیعہ ہن، انہاں دے جتنے ساہ ہن، انہاں نال کروڑاں نال ضرب ݙے کے سلام پیش کراں تو وی تھوڑا ہوسی اس ماں تے جس 6 مہینے دا پتر کسݨ واسطے ݙتا ہئی۔ 10ویں دے ݙینہہ کربلا دے میدان میری سیݨ سݙے تے مولا آ کھڑے۔ اتھے ہک شعر ہے، او شعر پڑھداں، ویݨ ہکو کرݨا ہے۔ ابن ابو تراب رباب کنوں پچھے حال حوال علی اصغر دا، کیویں خاک تے چن افلاک لتھے، ݙسو حال حوال علی اصغر دا۔ جیڑھا جواب میری سیݨ ݙتا ہے نا، شیعہ سنیاں دا دل ہل ڳئے۔ بی بی فرمایا، زہرا ڄایا، سݨ فریاد میری، اے بھی کرݨ ویندا ہے امداد تیݙی۔ بی بی آہدی اے، تیکوں پارت ہووے لجپال سید، رکھیں شرم سنبھال علی اصغر دا۔ شرم دا معنی بزرگ مقدمین ذاکر ایویں کریندے ہوندے ہن۔ بزرگ ایہو کجھ آہدے ہوندے ہن، میری سیݨ فرمایا، سردار، اے میرا چھوٹا پتر اے، 6 ماہ دا، نہ تاں اے ٻہہ سڳدا ہے تے نہ اے کھڑ سڳدا ہے، نہ اے گردن جھلیندا ہے، توں لجپال آپ ہیں، اسے پاسے ایندی گردن کریں جیڑھے پاسوں تیر پیا آندا ہووے۔ جوان ماتمیاں، میری سیݨ ودھائے، میرے مولا ہتھاں تے چائے۔ بی بی آہدی اے، گھن ونڄ۔ حسین بادشاہ اونویں چائے جیویں قاری قرآن کوں چیندا ہے۔ میری سیݨ سامݨے ول آئی، آہدی ایویں نہ چا۔ سید آہدے کیویں چاواں؟ بی بی آہدی اونویں چا جیویں ماواں چیندیاں ہن۔ سید آہدے اصغر دی ماں، میں اونویں چایا ہے جیویں پتراں کوں چایا ویندا ہے۔ انج کیوں چویندی ہیں؟ بی بی آہدی ہے، تیری امامت دی قسم ہے، میں رڄ کے ݙٹھا نہیں۔ میں چاہندی ہاں میدان تے ویندا توڑی اصغر میݙو ݙیکھے، میں ٻچڑے دو ݙیہدی رہواں۔ صدقے جتنے بندے سݨدے پئے ہو، ماتمی جوان، میرے مولا اونویں چایا جیویں ماں آکھائی۔ سید ٹرݨ لڳئے۔ انڈیا دا عالم لکھدا ہے، میری او سیݨ ہے جیڑھی سردار دے سامݨے ٻہوں تھوڑا آندی ہئی، اڄ اتنے قریب آئی ہے۔ حسین بادشاہ دی عبا دا لڑ چائے، پتر دے منہ تے ݙتا ہے۔ آہدی چھاں بݨیندا ونڄے نازک پھل اے۔ آہدی چھاں بݨاویں او، میں سفر اچ دھپ نہیں لڳݨ ݙتی۔ سید آہدے اصغر دی ماں، میں چھاں نہ بݨاواں، جبریل پراں دا پچھاواں بݨیسی۔ میں نہ بݨاواں، آسمان توں بدل دا ٹکڑا سایہ کریسی۔ ٹرݨ لڳے، میرے مولا ہک قدم چائے، ݙوجھا قدم چائے۔ ماتمی جوانو، ماں ݙیہدی رہی، نالے جیندی رہی۔ پچھو بلوچ، ماں تاں ݙیہدی رہی، پتر ݙٹھا یا کوئی نہ؟ ستویں چوتھے قدم تے حسین آئے، علی اصغر نکی جیہی اکھ کھولی اے، ماں دو ݙٹھا اے۔ بزرگ مقدمین لکھ ڳئے، او تر تر ݙیہدے ماواں دو، جݙاں جند رہ ویندی اے تھوڑی، جیندے پینگھیاں والے مردے ٻچڑے ویندے ہن ماواں کوں۔ رولی پہلے توں لے کے آخری بندے تک ہر بندہ رو پیا ہے۔ مصائب وی بڑا وݙا ہے۔ آخری لفظ پیا دا، منبر پیا چھڑیناں۔ ماتمی جوانو، حسین پچھاں تے ول آئے۔ آہدے اصغر دی ماں، سہہ نہ سڳدی ہوویں، ٻچڑا ولا ݙیواں۔ بی بی آہدی ہے، مولا نہ، اے تاں ڳل ہی نہیں۔ سید آہدے وت رنی کیوں ہے، خاک تے کیوں جھڑی ہے؟ بی بی آہدی ہے، روایا تیرے نانے دی شریعت، مٹی تے ٻلھایا تیرے نانے دی شریعت۔ سید آہدے کیویں؟ بی بی آہدی ہے، نانا محمد آہدا ہاوی، کسݨ آلا حیوان ہووے، اونکوں پاݨی پلاؤ۔ میرا ترے ݙینہاں دا تسے۔ صدقے۔ ماتمی جوانو، حسین بادشاہ ٻچڑے کوں چائے۔ ماتمی جوانو، حسین بادشاہ میدان آئے۔ ایہو جیہا منظر آ، حسین پاݨی منگائے، اپݨے واسطے نہیں۔ جوانو ماتمیو، جدوں میدان اچ آ کھڑے، وت حرام زادے جمع ہووݨے شروع ہوئے نا۔ پہلا پہلا کتے دا ٻچہ شمر آ سامݨے آیا تے کیا آہدا ہے؟ سید آہدے ٻچہ اے، پاݨی منگدا ہے۔ اے واپس ولا اے، فوجاں نوں آہدا ودا اے، دی کوئی نہیں منݨی۔ وچ کربل دے بھاویں لکھ کریاں نہیں اٹھاوے۔ ایندی ماں ولی آئی، ہتھ رکھ پاسے تے، اے وی اٹھدا ٻہاندا ڄاوے۔ صدقے میں لکھ واری۔ جوانو ماتمیو، حسین پاݨی منگا، حرام زادے تیر مارا، تیر ایویں لڳا اے، میں تے ایویں پڑھدا رہنا۔ جوانو بزرگو، وݙے ظلم حسین کربلا دے میدان ݙٹھے ہن۔ اکبر دی برچھی لڳی آئی، حسین لڳدی نہ آئی ݙٹھی۔ جوانو، غازی دے بازو قلم ہوئے، حسین تھیندے نہ ݙٹھے۔ قاسم دے ٹکڑے ہوئے، حسین گھوڑے بھڄدے ݙٹھے، لیکن ٻچڑے دے ٹکڑے چائے، تھیندے تاں نہیں ݙٹھے۔ کلھا شہید علی اصغر آئی، جیندا تیر حسین نہ آندا ہی ݙٹھا، لڳدا ہی ݙٹھا ہے۔ پتر دی گردن اچ لڳا ہے، پیو دے جگر تے لڳا ہے۔ ماں دروازے تے جھڑی ہے۔ ہر دا شکریہ حسین ادا کریندا رہے۔ جتنے شہید کربلا دے میدان ہن، ہر دا شکریہ حسین ادا کردا ہے۔ کیڑھے رنگ نال؟ آوے آ، چہرے توں دھوڑ صاف کرے آ، چہرہ صفا کرے آ۔ جوانو ماتمیو، چہرہ صفا دے بعد متھے تے ہتھ رکھ کے آکھیا، تہاݙا ممنون ہاں، تساں میرے مشن دے بھائی وال ہو۔ او واہ شہید علی اصغر ہے، جیندا شکریہ حسین ادا ہی نہیں کر سڳا۔ 6 مہینہ دا سنا، ہتھاں تے تڑپا حسین دا ݙیہدا۔ پتر دی آواز آئی ہے، بابا،